ورديء جو تقدس جي پيمال ٿيندو، ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو؟ چوريون، ڦريون، ڌاڙا هڻن ٿا ڏوهاري، قانون به هٿ ۾ کڻن ٿا ڏوهاري، پوء به ڇو وڏيرن کي وڻن ٿا ڏوهاري، وڏيرن کي ڏوهارين جو ايڏو خيال ٿيندو، ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو؟ چئو ڇا ٿا اسان ڪنهن سان به ڪڇون نه، ظلم ڏاڍ ڏوهه تي تڙپئون لڇون نه، شڪي ڄاڻي ڇڪي ڄاڻي نالو ذات سبب پڇون نه، ڪنهن کان جي پڇڻ جو نه سوال ٿيندو، ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو. رات ڏينهن ڊيوٽيون ڪري ٿي پوليس. ڏينهن رات ڊيوٽيون ڪري ٿي پوليس، پوء به پير پوئتي نه ڌري ٿي پوليس، ڏوهارين سان مقابلن ۾ مري ٿي پوليس، پوليس جي تذليل اهڙو حال ٿيندو ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو. محافظ پوليس ته مارائين به پوليس کي، ڇاڙتن کان مار هو کارائين به پوليس کي، داٻن لاء بنگلن تي گهرائين به پوليس کي، انصاف جو ائين جي انتقال ٿيندو ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو. پوليس بنا ٿورو به هلي ته ڏيکاريو، هجوم ۾ ماڻهن سان ملي ته ڏيکاريو، بي خوف ٿي ٽهڪ ڏئي کلي ته ڏيکاريو، سڄو ڪم پوليس جو نه ڪمال ٿيندو، ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو. پوليس ۾ ڪي بهاري بنگالي نه آهن. پوليس ۾ ڪي بهاري نه بنگالي آهن، سڀئي سنڌ جا مغيري ميرالي آهن. هٿيارن هوندي به ڄڻ هٿين خالي آهن، هٿيارن جو جيڪڏهن استعمال ٿيندو، ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو؟ سچ چئو نه سانول بغاوت ٿي ويندئي، وڏيرن جي توسان عداوت ٿي ويندئي، اصغر جهڙي تنهنجي حالت ٿي ويندئي، قائم جي قهر جو هي مثال ٿيندو، ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو؟ ورديء جو تقدس جي پيمال ٿيندو، ٻڌايو ته امن ڪيئن بحال ٿيندو؟ جي ايس.